اني اي هر عمل هئڻو کپي ڪي ۽ کوٽو ڏسو ته روڪيو. پان وٽي هاڻي ڪرو مزاج پانجو ڪرو. اي پانجو ڪروج پانجو ٻيڙو ٻوڙي. پنهنجا اڄ ٻچا هر هڪڙو پنهنجي گهر وٽ هليو وڃي. ميري جا اڄ ٻچا ۽ جيڏا ڏاڏا ورا ٿي هڪڙو ٻه ويرا چيو هاڻي ڇڏيو کڻي پنهنجو گهر پاڻ ايئن چاندو. پنهنجي ڪٽنب ۾ گام ۾ ڦريي ۾ نوجوان اڄ ڀلا ڪٿي وڃي رهيا آهن. نوجواني جا مزاج ۽ طبيعتون اڄ ڪرو بني ويون. اڄ زمانو ۽ سوشل ميڊيا ماڻهوء جي دماغ کي ڪيڏو خراب ڪئين ۽ نوجواني مٿي ته ڪيڏو سوار ٿيو آهي جو پنهنجا سنسڪار ڀلي ويا. آء پنهنجي دين، شريعت، پنهنجا خانداني سنسڪار ڇڏي ويا مڙئي. نه هي سوشل ميڊيا سوار ٿئي اڄ اهڙا چڙچڙيا بني پيا آهن جو ذرا ذرا ڳالهه تان ته ڇريون ڪڍي گنين. ڏٺائين حال؟ پان روز اخبارين ۾ پڙهون ٿا، نيريون ٿا، ننڍي ننڍي ڳالهه تان ڇريون نڪرين ٿيون، ننڍي ننڍي ڳالهه تان لٺيون کڻاجين ٿيون، معمولي معمولي ڳالهه تان جهڳڙا. پر پوء ڪيڏو افسوس ڪي هو ته جيڪو بي سڌا هئا سي ڪيون. پر وري هن بي سڌي کي پڻ ساٿ ڏني وارا ڏوهه ڄاڻا ۽ هن بي سڌي کي پڻ ساٿ ڏيڻ وارا ڏوهه ڄاڻا نڪري وڃي. ڪو سچو چوڻ وارو نه هوئي. چئي غلط هي. هي ۽ ننڍي چيزين تان جهڳڙا ڪريو ٿا غلط هي. نه ٿا چئو. حضرت حذيفه بن يمان رضي الله تعالٰي عنه روايت ڪرين ٿا جو قسم ان ذات جي جنهن جي قبضي قدرت ۾ منهنجي جان آهي. اگر جن قوم ۾ نيڪي جو حڪم ڏيڻ وارا نئي ۽ برائي کان روڪي وارا نئي ته قسم کڻي نه چئين ٿا جو ان تي جلدي عذاب اچيندو ۽ پوء دعا ڪريندا تو ۽ نه روڪي سگهندا ان کي. ايتري لاء اي طبيعت بنائي نه رکو جو سچائي ۽ خاصائي جو حڪم ڏيو، برائي کان روڪيو، ڏسو ٿا جي بري چيز آهي ته منع ڪريو جي خاصي چيز نه آهي. هي اونڌو ڪم آهي ۽ ان خاصائي جو حڪم ڏيندا رهو. هي الله جي رسول صلي الله عليه وسلم جي پڻ سنت، حضور جو فرمان، رب جو پڻ فرمان آهي ته هيء نشاني کي نيڪي جو حڪم ڏيڻو ۽ برائي کان روڪڻو هي الله واري جو مقام آهي ۽ هي انسان کي سوڀي اهو ڪم آهي. هي مڙئي آئيني آئون ڪري سگهو ٿا نه اهڙو ناهي جي الله واري لاء مڙني لاء حڪم آهي هر هڪڙي لاء حڪم آهي ته هن چيز کي اپناڻو اي آنجي زندگي جي مجارا اتاريو ۽ الله جي بارگاهه جي مجارا قريب ٿيو رب جي بارگاهه ۾ توبه ڪريو ۽ الله واري سين تعلق جوڙيو ته پوء رب جو انعام اچي.